ہر چنڳا کم اے سینے توں تھیندے، جیڑھا پھل وی ہووے زمینے توں تھیندے۔ بے شک، بے شک۔ امیراں دے کم تاں ہر جا توں تھیندن، غریباں دا کم مدینے توں تھیندے۔ بے شک، بے شک، بے شک، بے شک، بے شک۔ امیراں دے کم تاں ہر جا توں تھیندن۔ بے شک۔ ہر چنڳا کم، استاد فرمیندے پن کہ ول سݨاؤ، تہاݙا ذوق ہی ہووے تاں ول میں سݨاواں۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہر چنڳا کم اے سینے توں تھیندے، بے شک۔ جیڑھا پھل وی ہووے زمینے توں تھیندے۔ بے شک۔ امیراں دے کم تاں ہر جا توں تھیندے، غریباں دا کم مدینے توں تھیندے۔ بے شک، بے شک، بے شک۔ درود پڑھسیں ثواب ملسی، ثواب وی بے حساب ملسی۔ بے شک۔ سائل جݙاں توں سلام پڑھسیں، مدینے وچوں جواب ملسی۔ سائل جݙاں توں سلام پڑھسیں، مدینے وچوں جواب ملسی۔ بے شک۔ کہیں نیک انسان دی قبر کھلی، ودا جڳ ارشاد کریندا ہا۔ بے شک۔ میرے پیر مرشد پیر محمد حسن سرکار رحمۃ اللہ دی قبر شق تھئی اور استاد اللہ حسین کھولا دی قبر شق تھئی۔ اے تاں آفت دیدار کیتے۔ کہیں نیک انسان دی قبر کھلی، ودا جڳ ارشاد کریندا ہا۔ کہیں پچھیا اولاد کنوں، اے کیا عمل کریندا ہا؟ بے شک۔ ساکوں حامد پتہ لڳیا کہ او شخص ہر سال میلاد کریندا ہا۔ بے شک، کیا ہی بات۔ ساکوں حامد پتہ لڳیا کہ او شخص ہر سال میلاد کریندا ہا۔ اے محفل پاک میلاد دی ہے، اتھے آ کے نال پیار جڳائے۔ اے فانی دنیا چار ݙیہاڑے، توں ٻئے کم کار وسار کے ٻہہ۔ بے شک۔ پئی رحمت دی برسات تھیندی، توں میں کوں اصلوں مار کے ٻہہ۔ بس گلشاد محبوب آوݨے، رکھ طلب توں دیدار دی ٻہہ۔ بے شک، بے شک۔ الحمدللہ، سوہݨا سݨدے ٻیٹھے وے۔ جیڑھا ثنا خوان ہے، اپݨی حاضری پیش کیتی، سوہݨے سوہݨے سہرے پڑھے نے حضور دے۔ تے تساں ٻہوں سوہݨا سݨدے ٻیٹھے۔ ہک کمی ہے، کیونکہ میں ول ہر سٹیج تے پڑھدا رہنا۔ دریا دی کچھ تے گارا ہوندے، ݙیوے تلے اندھارا ہوندے۔ بے شک۔ اگر کوئی ٻاہر دا نعت خواں ہووے تاں ول نعرے توں نعرہ ہوندے۔ بے شک، حق، حق، حق۔ سبحان اللہ، من کے دھنی بند۔ ہݨ اچے آواز نال نعرہ سݨو تے میں اپݨی حاضری پیش۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ ہے جڳ تے جڑݨ توں ٻہوں پہلے ہک حب دا محل آباد ہا۔ بے شک۔ اڄاں کائنات مرتب نہ تھئی ہئی، نہ فرش فلک ایجاد۔ بے شک۔ ہک نور چمکدا رہندے، او وقت جبریل کوں یاد، جݙاں نفر نبی ہن روحاں وچ، ایں سوہݨے دا ہوندی میلاد۔ میں کیوں نہ آکھاں، اللہ تعالیٰ دا احسان ساݙے اتے ہے کہ اللہ تعالیٰ نے اپݨا محبوب ساکوں عطا فرمائے۔ میں پڑھاں چا؟ سبحان۔ ہاں، آوݨ محمد پاک دا رب دا وݙا احسان ہے۔ آوݨ محمد پاک دا رب دا وݙا احسان ہے۔ اکبر ایہو، برتر ایہو، اکبر ایہو، برتر ایہو، سرور دی شان ہے۔ آوݨ محمد پاک دا رب دا وݙا احسان ہے۔ میم کریم دی برکت تے اڄ گھر گھر وچ میلاد، کیا ایں فرش اتے، کیا عرشاں تے، ہک محبوب مٹھے دی یاد۔ ہک گھر ابلیس دی کمبی ہے، پر مومن دا گھر شاد۔ شان ہے، آوݨ محمد پاک دا رب دا وݙا احسان ہے۔ او خوش قسمت ہن لوگ اوہے جیڑھے پاک میلاد منیندن۔ محبوب دی شادی دے ہر پاسے کہاݨے ݙیندن۔ او اپݨی رزق حلال توں نہ اپݨا خرچ کریندن۔ ہمدرد غریباں دے ویڑھے کوں آ مدنی پاک وسیندن۔ آوݨ محمد پاک دا رب دا وݙا احسان ہے۔ اکبر ایہو، برتر ایہو، اکبر ایہو، برتر ایہو، سرور دی شان ہے۔ 1,24,000 پیغمبر آئے، محبوب دیاں کوئی آیا نہیں۔ بے شک، بے شک۔ لکھاں ماواں پتر ڄمائے، محبوب دیاں کہیں ڄایا نہیں۔ سارے جڳ تے سارا، او مٹھے مدنی دا، پر مدنی دا خود سایہ نہیں۔ گلشاد جیویں سئیں فیض کھنڈائے، کہیں دیاں فیض کھنڈایا نہیں۔ آوݨ محمد صلی اللہ علیہ وسلم۔ سبحان اللہ۔ اچا سبحان اللہ۔ میں تے اشارہ کر ݙتے، مالک جے حکم کرے سٹیج تے، اچا سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان۔ آوݨ محمد پاک دا رب دا وݙا احسان، حوا تے مریم آسیہ۔ بے شک، سبحان اللہ، سبحان۔ مریم تے آسیہ حوا، مدنی دیاں دائیاں بݨیاں، خوش تھئے فلک، حور و ملک، خوش تھئے فلک، حور و ملک، آیا جݙاں سلطان ہے۔ آوݨ محمد پاک دا۔ دل کریندے کلام پڑھدے رہوں، پڑھدے شام تھی ویسی تے ہک رباعی اہل بیت دی، جیڑھے عصر دی نماز پڑھ کے آئے ٻیٹھے وے، تہاکوں مبارک ہووے۔ جیڑھے نہیں پڑھ کے آئے ٻیٹھے، اللہ تعالیٰ عمل دی توفیق ݙے۔ پیر حسین the mission کیا ہا؟ ایندے تے ہک رباعی سماعت فرماؤ تے میری حاضری، کیونکہ قاری صاحب دا اکثر پڑھو کھڑے وقت مد نظر آ، کیونکہ مالک ہے۔ تساں اچا سبحان اللہ۔ اساں قائل قول اصول دے ہیں، اساں نوکر آل رسول دے ہیں۔ بے شک، بے شک۔ ساکوں عاقل خوف قبر دا نہیں، اساں امتی پاک رسول دے ہیں۔ بے شک۔ ہے اڄ تئیں ناز نمازیاں کوں، ناز دا ساز حسین۔ کوئی منے نہ منے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہے اڄ تئیں ناز نمازیاں کوں، ناز دا ساز حسین۔ سر جھکدے نہیں کہیں کفر اڳوں، ہی راز دا ناز حسین۔ کوئی منے اوندی مرضی ہے، بے نیاز دا ناز حسین۔ ساݙا عامر خالی ٹکرایا، بڑی اصل نماز حسین۔ اے ڳالھ صیغہ راز وچ ہے تے کتنا لطف نماز وچ ہے۔ سجدے توں سر نچایا حسین۔